مورو، خبر شامل ڪجي ٿي، مورو سنڌ مان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو جي فقير صفت انسان ۽ پياري دوست فقير فياض ٻرڙو جي سالگرهه مورو جي معزز شخصيت صلاح الدين ميمڻ ۽ مورو جي سوشل سوسائٽي طرفان شايان شان نموني سان مهراڻ سٽيزن ڪلب مورو ۾ ملهائي وئي. هن سالگرهه تقريب ۾ مورو جي سينيئر صحافي national press club registered Moro جي پريس سيڪريٽري ۽ آواز سنڌ نيوز ايس ڊي تعلقه مورو جي تعلقه رپورٽر سنڌي الطاف سومرو کي سندس سماجي خدمتن ۽ صحافتي خدمتن جي عيوض مڃتا طور کيس اجرڪ سنڌي ٽوپي پارائي ايوارڊ ڏنو ويو. هن سالگرهه تقريب ۾ ظهور غفور حسن زرداري، ڊاڪٽر وجهه الدين ميمڻ، صحافي سنڌي الطاف سومرو، ناصر ٻرڙو، مورائي ميونسپل ڪميٽي مورو جي چيئرمين نذير احمد ميمڻ، امام دين سولنگي، رئيس خادم حسين شيخ، عتيق ميمڻ، محسن ساٽي، راشد ڪانڌڙو، محمد امين چوهاڻ، نديم قريشي، قاضي عبدالرشيد قريشي، خاص ڪار عبدالغفار ميمڻ، شجاع ميمڻ، سالار ميمڻ، حسنين نديم قريشي، قادر بخش ڏيپر، پرويز علي سرهيو، اختر ساٽي، سليم ٻرڙو، ڊاڪٽر ذوالفقار علي ٻرڙو، نويد جوکيو، عمران بولاڻي، ڊاڪٽر غلام شبير ميمڻ، نذير علي شاهه، عرفان عباسي، اسلم عباسي، خاڪسار عبدالغفار ميمڻ، اسد سولنگي، مظفر گابلاڻي، صلاح الدين ميمڻ، مختيار شاهه، ڊاڪٽر ممتاز علي ميمڻ، عبيدالله عباسي، نصير سرهيو، ظهير الدين سومرو، اڪرم راجپوت، ڊاڪٽر سعيد ميمڻ، لالا ڪورائي، حاجي الطاف سيهڙ، وزير فرهاد سولنگي، جگديش ڪمار، هارون عباسي، محمد سليمان راهو، اعجاز ميمڻ، مظهر ميمڻ، خدا بخش ڪلهوڙو ۽ ٻين شرڪت ڪئي.